الحمدللہ مدینے دی سرزمین تے مٹھے رشتے۔ اڳلی وار میں تہاکوں ملاقات کرائی اپݨے ماموں نال، ملک ساجد حسین۔ اڄ میݙے سڄے پاسے کھڑن میݙا کزن، میݙا مسات، مسات ہی تھی ڳیا، سوتر ہی تھی ڳیا، ملک رضوان۔ اے ماشاءاللہ سعودی اچ کم عمری اچ آئے، محنت کیتی ہیسی اور چنڳا بھلا بینک بیلنس بݨا کے ݙیسی۔ جلے اڄ میں حال گھدے، ایندے گھر والے ویڈیو نہ ݙیکھن، او ولا رولا پئے ویسی۔ تے ماشاءاللہ چنڳا بھلا بینک بیلنس بݨا کے ݙیسی اور انتہائی محنتی قابل انسان۔ میں اکثر آہدا رہنا، محنت کرو، رزق حلال کماؤ، بھاویں تہاکوں پتھر ٹکݨے پوون، بھاویں تہاکوں روڈ کھٹݨا پووے، بھاویں تہاکوں ریڑھی چلاوݨی پووے، رزق حلال کماؤ۔ بھاویں تہاکوں موبائل استعمال کرݨا پووے، بھاویں تہاکوں لیپ ٹاپ چلاوݨا پووے، رزق حلال کماؤ۔ اور ماشاءاللہ اے خوشی ہے کہ ݙوہیں اتھائیں مدینے دی سرزمین تے ہوندن، مغرب دی نماز، عشاء دی نماز مسجد نبوی وچ پڑھدن تے سارا ݙینہہ محنت مزدوری کریندن، رزق حلال کماندن اور بڑا انہاں دا اچھا سسٹم ہے۔ رضوان بھائی، تساں اے ݙسو تہاکوں اتھاں چوکھا عرصہ تھی ڳئے؟ پہلے تاں اللہ پاک دا شکر ادا کرینے کہ اساں مدینے دی دھرتی تے اپݨا رزق حلال کماندے پئے۔ ماشاءاللہ۔ اللہ پاک دے کرم تھئے نے کہ میکوں اتھاں 3 سال ختم تھی چکے۔ 3 سال؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ تے الحمدللہ چنڳی روزی ملی ہے، اللہ پاک دا شکر ہے، چنڳا بینک بیلنس بݨے۔ ماشاءاللہ۔ اللہ پاک دے کرم تھئے نے، اپݨی امی کوں عمرہ کروا گھدے۔ مالک کولوں ٻئی دنیا توں کجھ نہیں منگ سڳدے کہ اپݨی ماں پیو دی خذمت کیتی ٻیٹھے جوانی وچ۔ ماشاءاللہ۔ ݙیکھو ساݙے سرائیکی چ اساں جیڑھے ہوندے نا مڈل کلاس فیملی یا لوئر فیملی، ساݙی ہمیشہ ہک خواہش ہوندی ہے، محنت کروں، پیسے کٹھے کروں تے اپݨے والدین دی خدمت کروں۔ ماشاءاللہ جوانی وچ محنت کیتے نے، اپݨے والدہ کوں عمرہ وی کرا ݙتے نے، اللہ پاک انہاں دے عمرے قبول کرے، عبادتاں قبول کرے۔ اللہ پاک انہاں دا جیڑھا جذبہ ہے، اوکوں وی قبول کرے۔ تے اے تاں تھی ڳئے میݙے مٹھے رشتے تے سکے رشتے۔ ٻئے جیڑھے ہن میݙے محبت تے اخلاق والے رشتے، انہاں کوں میں ݙس ݙیواں۔ میں ہاں اتھاں مدینے اچ اور میں 20 تاریخ تک ہاں۔ اڄ 5 تاریخ ہے؟ جی۔ 5 تاریخ ہے، میں 20 تاریخ تک اتھاں۔ تساں آؤ، میݙا ہوٹل ہے ماشاءاللہ، اتھاں چاہ پاݨی ہر شے ٻہوں اچھی ملدی ہے۔ اور سعودیہ جیڑھی کولڈ ڈرنک ہے مرنڈا، میکوں بڑی پسند ہے، مرنڈا ہی چنڳی ملدی ہے۔ گپ شپ لیسوں۔ اے جیڑھا ساݙا ایڈریس ہے، اے کیڑھا روڈ ہے؟ طریق سلطانہ۔ طریق سلطانہ، طریق سلطانہ روڈ ہے، صفا پارک ہوٹل ہے۔ تے ویسے میں نمبر ہی مینشن کر چھوڑیساں، چلو ایں پوسٹ ہے۔ اور آسو تے انہیں ݙو نال ہمیشہ ملاقات کریساں۔ اگر تساں انہیں کوں ڄاݨدے وے تے انہیں دے نمبر تے رابطہ کرو، ایویں آ ونڄو، میکوں ڄاݨدے وے تے آؤ، بسم اللہ۔ میں کل ڳیا، سوری، کل نہیں ڳیا، کل میݙے کنے آئن گسیم دے ݙو کارٹن آئن پنڈوں دے، او ولا میں رکھ ݙتا۔ میں کہ جیڑھا ملݨ آسی ساریں دی میں سیوا کریساں، پنڈوں نال تے مرنڈا دی بوتل نال۔ اگر کوئی چاہ پیسن تے چاہ والے ݙو نال اے بنگالی ہوٹل ہے، اتھوں ہی ملدی ہے چنڳی۔ بہرحال میں اپݨے بھرا دا شکریہ ادا کریساں، میکوں ملݨ آئے۔ ہݨ ملݨ آئے تے لڳاتار آسی پیا، جی ہاں۔ کیونکہ تے ڈیلی شام کوں میں آکھے جلے توں تھکا ترٹا آویں، میݙے نال آویں، آ کے حال ونڈیں، کٹھے ٻہسوں۔ اڄ تے بھل ڳئے ہیں، اڄ چاہ پیتی ہے نا؟ جی اچھا۔ کل انشاءاللہ کھیر دے وچ او سٹ کے، کیا؟ شاہی میوے۔ بوتل۔ شاہی میوے کتھوں آندے؟ کھیر دے وچ بوتل سٹ کے دودھ سوڈا بݨیسوں۔ جی ہاں۔ تاکہ سارا ݙینہہ کم کریندن نا۔ جی ہاں۔ کم سے کم میݙے ہوندے انہاں دا سینہ ٹھنڈا تھیوے، کھیر پیون، میں کھیر پلا کے ویساں۔ تساں جتنی جگہ اتھاں رہسو، اساں اللہ پاک دے کرم نال تہاݙی خدمت کریسوں۔ جیڑھے نوں تساں ساکوں یاد نہیں، تساں آسو، میں ڈیلی تہاکوں کھیر پلیساں۔ جی ہاں۔ انشاءاللہ، اڄ بھل ڳئے، اڄ دی گستاخی معاف، اڄ تساں چاہ پیتے، کل کریں انشاءاللہ تہاکوں اساں کھیر پلیسوں اور دودھ سوڈا پلیسوں۔ ماشاءاللہ بھائی ہن، کوشش کرو اپݨے اخلاق نال اپݨے رشتے کوں جیتو، اپݨے اخلاق نال غیر رشتے کوں اپݨا بݨاؤ، اپݨے اخلاق نال اپݨے واسطے آسانیاں پیدا کرو۔ اے جیڑھی ساݙے منہ دے وچ زبان ہے نا، اے شہد کنے زیادہ مٹھی ہے تے کوبرا سانپ، مطلب جیڑھا زہریلا ترین نانگ ہوندے، اوندے کنے زیادہ زہریلی ہے۔ ہݨ تہاݙی مرضی ایکوں ماکھی بݨاؤ، تہاݙی مرضی ایکوں نانگ دی زبان بݨاؤ۔ تے اساں تے کوشش کریندے ہیں اخلاق اچ رہوں، ہر بندے کوں چیک کروں۔ میں بندہ ناچیز سارے واسطے دروازے کھلے ہیں۔ کوئی میرا بھرا اتھاں مزدوری کریندے، ست بسم اللہ ملݨ آوے۔ کوئی میرا بھرا اتھاں افسر ہے، ست بسم اللہ آوے۔ سارے واسطے دروازے حاضر ہیں۔ اتھاں مدینے اتنا خاص مصروفیات کائنی، بس مسجد نبوی اچ ویندے ہیں، اتھاں نماز ادا کریندے ہیں۔ تے ولا اتھاں ہوٹل ہے، تے جیڑھا بھرا آسی موسٹ welcome. اور جیڑھے تھی کے ڳئے، انہاں the video میرے کنے پینڈنگ ہے، انشاءاللہ میں ہولے ہولے اپلوڈ کریندا۔ تے انہاں کوں وی تساں ݙیکھسو۔ اور جیڑھے دوست میکوں ݙو ترے دوست ہن، اڄ وی ملݨ ہن، کل وی ملݨ ہن۔ او ماشاءاللہ سعودی عرب وچ ٻہوں وݙی پوسٹ ہن، اچھی پوسٹ ہن۔ اور خوشی دی ڳالھ ہے، انہیں اے آکھے کہ یار اساں اپݨے وسیب واسطے کم کریندے ہیں، ساکوں تساں سی وی ݙیو، اساں نوکری لوا سڳدے ہیں۔ اساں ڈپارٹمنٹ وچ ہیں، اساں لیبر ورک پرووائیڈ نہیں سے کر سڳدے، اساں نوکری لوا سڳدے ہیں، اساں آسانیاں کر سڳدے ہیں۔ تے جتھاں میݙا وس لڳسی، میں اپݨے وسیب واسطے کریساں اور بلا مطلب کریساں، مطلب تہاݙا جوڑ کرا ݙیساں۔ ایݙو تساں نوکری ڳولیندے وے، پرلا لوا سڳدے، ݙوہیں the combination تھی ونڄے۔ لواوݨ والے کوں جنت مل ویسی، کیونکہ ہک بندے دا رزق حلال شروع کر ویندا پئے۔ تے میݙے تاں فعلوں تھیسی، تھوڑا بہت ثواب میکوں مل ویسی، تہاݙے وی زندگی مل ویسی، لیکن ولا ڳالھ اتھائیں آ ڳئی۔ جتھاں ونڄو، جیڑھا بندہ تہاݙے ہتھ پکڑے نا، ہک مثال آہدن، جیڑھا ہتھ پکڑے ولا پہلے کلہاڑی اتھائیں مریندے۔ جیڑھا تہاݙا ہتھ پکڑے، کوشش کرو ہمیشہ اوندے نیاز مند رہو، اوندے پچھوں کھڑے رہو۔ اللہ پاک تہاکوں ٻئے وسیلے ݙیسی۔ اگر ہک بندے دے پیر چھکیسو، تہاݙا اڳلا وسیلہ ہی ضائع تھی ویسی۔ بہرحال، شکریہ ماموں، تساں ٹائم ݙتے وے، اڄ تاں اسی گزاری ہے۔ تے میرے بھرا دا ہی شکریہ۔ کھپا پکا فروٹاں دا کیتی میں، کیا کیا ہے؟ فروٹ، کیلے؟ کیلے ہن، سیب ہن۔ اڳے ہک وچ جوک مشہور تھئے، پاکستانی کیلا ایہو جیݙا، اتھوں دا کیلا اے جیݙا۔ اتھوں دے کیلے وݙے ہن۔ وݙا سارا، میں تو کیلا چینی، میں آکھیا ہک بندے کافی ہے، ہکو کیلا۔ ڈاکٹر آہدن ݙو کیلے کھویندے ہن، میں آکھیا اتھوں دا ہکو کیلا کافی ہے۔ اتھوں دے کیلے وݙے ہن۔ اچھا، الحمدللہ، اتھاں برکت ہے ہر شے۔ کیلے ہن؟ کیلے ہن، جوس ہن تے سیب ہن، انگور ہن۔ کیلے ہن، جوس ہن، سیب ہن۔ چلو، انشاءاللہ کل کنے کشا نہیں گھن کے آوݨی، کل کنے انشاءاللہ کٹھے کھیر ٻہہ کے پیسوں۔ فروٹ تے بڑا شکریہ۔ ویڈیو اچھی ہوسی، کیونکہ مدینے دی سرزمین تے ویڈیو بݨدی پئی ہے۔ جی ہاں۔ ایندی جیڑھی ویڈیو دی نسبت ہے، اے مدینے دی ہے، لہذا ایندے تے زیادہ لائک we آوݨے چاہیدے ہن، کمنٹ we آوݨے چاہیدے ہن، زیادہ کنے زیادہ شیئر we ہووݨے چاہیدے ہن، کیونکہ میرے جتنے وی ولاگز ہوسن نا، میں آکھداں جیڑھے مدینے اچ ولاگ بݨدے پئن، اے ہک اپݨی رونق ہے۔ مطلب اساں اوں شہر اچ ودے ہیں، کتھے آپ صلی اللہ علیہ وسلم چل کے ڳئے ہوسن، کتھوں گزرے ہوسن، پوری ہوا اچ خوشبو ہے۔ تے مدینے دی نسبت ہے۔ میرے مدینے والے ولاگ تساں لازمی شیئر کیتا کرو، کمنٹ کیتا کرو، تے جیڑھے جیڑھے دوست ملݨ آندن، میری طرفوں انہاں دا شکریہ ادا کیتا کرو۔ پوری مدینے دی جا ہی برکت آلی ہے۔ پوری مدینے دی جا ہی برکت آلی، اور خوش نصیب ہن، ماشاءاللہ مدینے رہندے پئن۔ الحمدللہ، اللہ پاک۔ ویڈیو کوں اچھی لڳے، شیئر کریسو، کمنٹ کریسو۔ جزاک اللہ۔